سوچان پيو ريس جو ڇا ٿيندو اسان جو. جهالت وڌي وئي آ. جمعا ڏي ته حال احوال نظر ئي ڪونه ٿو اچي آهين ڪاٿي؟ هيڏي ڳالهه ته ٻڌ. مان توکي گهڻا دفعا چيو آهي ته پنهنجي اکين جو علاج ڪراء تون هاڻي نابين ٿي پيو آهين. اڙي هي ڏسين نه ٿو هيڏو هاٿيء جيڏو اڳيان تنهنجي بيٺو آهيان چوندو نظر نه ٿو اچي پيو. جمعا هي تون چوين ڇا ٿو؟ هي هي تنهنجي اڳيان بيٺو گهمان جاتي چوين تاتي گهمان جيئن چوين تيئن گهمان. مون کي لڳي ٿو تون به هاڻي گهڻو سياڻو ٿي ويو آهين. ها وري چوندينء ته مٿي جو سور آهيان. ها مان مٿي جو سور آهيان باقي تون ڇا آهين؟ هاڻي بڪواس ڇڏ. تو اچي مون کي سور وڌو آهي. ها چئو هاڻي وڃ وڃ رليڪس ٿي. اڙي ڇڏ والن کي اهو ٻڌاء ته ڇو آيو آهين ڪم جي ڳالهه ڪر. ابا هاڻي ڳالهه اها آهي ته يار بکڙي لڳي آهي انهي ڪري آيو آهيان ماني کائڻ ڏسين نه ٿو پيٽ وڃي پٺيء سان لڳو آهي. اڙي ڏس ڪو مانيء ٽڪر جلدي ڪر وري اچي نه وڃي ڪو رئيس. ڇو ايندو رئيس؟ ڪو اسان ريس جا ڪڙمي آهيون، ان جي ٻني ڪندا آهيون، تون وڃي ريس جي سني ڪر، اسان کي ريس کان نه ڊڄار. اڙي مان رئيس جي رڳو سني نه ڪندو آهيان، مان رئيس جي چمچاگيري به ڪندو آهيان. ها سائين، اڄڪلهه چمچاگيري ڪرڻ جي وڏي عزت آ، باقي شريف ماڻهو پنهنجي عزت بچائڻ ۾ پورو آ. ها ها اوبا، ابا تون به هاڻي ائين نه ڪر نه، رئيس جو چيو وٺ، ڇڏ هاڻي پڙهائيء جي چڪر کي ابا. تو وارو رئيس ته ڇا، پڙهائي کان اسان کي ڪير به نٿو روڪي سگهي. جيڪڏهن ٻيهر اهڙي ڳالهه ڪئي نه، مون کان برو ڪوئي ڪونه ٿيندي. مان بس ڪئي ابا، مان بس ڪئي. توهان پڙهي ڀلي اک ڪارا ڪيو. اک ڪارا ٿني جا ڳاڙها، مٿي جا سور، پنهنجو تون ڪم ڪر. اڙي هاڻي منهنجو ڪم اهو آ ته وڃ ڪو ڏسي آ مانيء ٽڪوڙو ڀيڻا مري ويو آهيان بک کم. ها وڃي کڻي ٿو اچان تنهنجي لاء ماني بيهه هتي. ها جلدي کڻي اچجان. ها. ائين نه ته مانيء بجاء لٺ لٺيون کڻي اچين. موٽ ڪر موٽ ڪر جلدي ڪر. هئي هئي واهه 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 جو مزو لڳو پيو آ. سبحان الله. سبحان الله. بسم الله سدا حيات. واه واه سبحان الله محمد اياز سومرو صاحب سائين ڪير سڏائي ماشاء الله ماشاء الله زبردست هي هي اي هي. او ادا ربنا هوي او ادا ربنا هوي. اڙي هو هو ڪهڙو آهين هو هو. ادا مان آهيان صوفي. صوفي اهو وري صوفي ڪهڙو آ؟ مان نه ڏٺو آ ڇا؟ صوفي هلي آ هلي آ مان ڏسانء ڀلا ڪهڙو آ تون؟ جمعا. اڙي تون؟ مان چوان ٿو نڪر ٻاهر ڇو آيو آهين هتڙي؟ ڇو نڪران؟ تنهنجو گهر آ ڇا؟ ها منهنجو گهر آ. ان جو مطلب ته تون معتبر آهين ها؟ ها. منهنجي تو جهڙن معتبر ناهي لڳندي. مان معتبر آهيان. تڏهن ته منهنجي تو جهڙن سان ناهي نه لڳندي. نڪر ٻاهر چوان ٿو نڪر. گهڻو ٿو ڳالهائين جمعا گهڻو ٿو ڳالهائين. چڱو اهو ٻڌاء ته ادو ربن ڪٿي آ؟ اڙي مان ڪو مامي ربن جو منشي آهيان ڇا جو مون کان ٿو پڇين پيو. اڙي ايڏو نه ڳالهاء ايڏو نه ڳالهاء. ٺيڪ آ اچي ادو ربن ته مان تنهنجي دانهن ڏيندوسانس. هل. ها تنهنجي دانهن ڏيندومانس ضرور ها. هل هل ماشاء الله ها دانهن ڏيندو مهانڊو دانهن ڏيندو. اڙي جمعا تون هتي؟ ها ماما نه ته ڀلا ڇا مڪان تي هجان ها ڇا؟ اڙي مڪان تي ڀلي جا هجين ها. منٺار ڪاڏي ويو آ؟ منٺار، منٺار ويو آ منهنجي لاء ماني کڻڻ، پر ٻه ٽي ڪلاڪ ٿيا اٿس، ڪلاڪ ڏيڍ ته ٿي ويو اٿس منهنجي خيال ۾ نه ته ڏهه 15 منٽ ته ٿيا هوندس. اڙي هي ماني جو ٽائيم آ جو تون ماني کائڻ آيو آن. تون آيو آن اهو ڏسڻ ته منٺار ۽ سارا پڙهن ٿا يا پڙهائي بند ڪئي اٿئون، ريس جا چمچا، اڙي نڪر ته لاهي آئين. ماما هاڻي ڳالهه ٻڌ، گهڻو نه ڳالهاء، چمچو اڳي هوندو هوس، هاڻي مان ترقي ڪري ڪپگير ٿيو آهيان. اڙي ڪپگير ٿيو آهين يا چمچو ٿيو آهين؟ اڙي ترس ترس ماما، ايڏي تڪڙ نه ڪبي آ، مان پاڻ ئي وڃان ٿو، مون کي ڄڻ ڀڄڻ نه ايندو آهي ڇا؟ ڀڄي ڏيکاريانء؟ ها. گندڙا لعنتي، سڄو ڄاڙو ماني جي ڪڍ ۽ چمچاگيري جي ڪڍ آهين، ڪمينو ڪنهن جاء جو.